خدا جو قسم آ ته دستگير ٻيڙو تاري ڇڏيندي. سبحان الله سبحان الله. او دستگير جاني ڪري مهرباني پڪاري ٿي ٻانهي ادا او دستگير. جاني ڪري مهرباني پڪاري ٿي ٻانهي. ٻاهر ٿي ورو ولن جا وير او پهچن ڪارن ۾ پيرن جا او پير ٻاهر. ور ولن جا وير پهچ فلڪ ۾ پيرن جا او پير. چل تو جناب جيلاني او دستگير. جاني ڪري مهرباني پڪاري ٿي ٻانهي الله او دستگير جاني ڪري مهرباني پڪاري ٿي ٻانهي. او اما وو امڙ ڇو ٿي روئين او منهنجا پيرن جا پير وو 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 وو. اما او اما ڇو ٿي روئين او منهنجا مرشد او منهنجو پٽ به هتي ويو ڪاٿي ويو انهي ڪن ۾ او منهنجي ڪنوار به وئي او سڄي ٻيڙي ٻڏي وئي وارو ڪر مون کي ٻيڙو ٻاهر ڪڍي ڏي. سبحان الله سبحان الله. دلبر دستگير چئي ٿو ڪو نه وڻندو مائي گهڻو ٽائيم ٿيو آ غالبن 12 مهينا يا ڪجهه عرصو اما ڪو نه وڻندو ٻڍڙي روئي ڏنو دلبر دستگير وا او منهنجا پيرن جا پير سبحان الله. دلبر دستگير چپ ڪيو پيو ٻڍڙي ڏني اما او اما ڇو ٿي روئي سائين ڪيئن نه روئان پٽ به ويم هڪڙو سائين چئي ٿو 12 مهينا ٿي ويا واڳون کائي ويون بلائون کائي ويون نه ورندو هاڻي ٻڍڙي چويس ٿي او منهنجا مرشد ڳالهه تون ننڍڙو هئين مون ٻاهر اها ولايت اکين سان ڏٺم تون راند کيڏندي کيڏندي ٻين ٻارن سان به راند پيو کيڏ ديوار تي لانگ ورائي چيئي هل منهنجا گهوڙا. سبحان الله سبحان الله. هاء تو چيو هل منهنجا گهوڙا سائين ديوار گهوڙي وانگر لڪارن جي ڳوٺان ڏهرڪيء ڪاهي وئين ڀت کي لانگ ورائي. سبحان الله سبحان الله. بابي کي وڃي ٻارن ٻڌايو عبدالقادر نانا ديوار ڪاهي ويو آ. بابو لڪڙو کڻي ٻاهر آيو وري تون موٽي آيو آهين. اتي بيهي چوين ٿو بابي کي لڪڙ ڏٺي تون مقام ۾ ڀڳين وري مقام ۾ چئي او مقام وارا. سبحان الله او مقام وارا اٿو ڙي اٿو مون کي بابو ٿو ماري. سبحان الله سبحان الله. مائي اهو سڀ لقاء تو ڏٺو مان ته بي سمجهيس مون کي ته خبر. سائين برابر ڀت به هلائي ڏٺم مردا وري ائين چئي اٿو مقام وارو سالن جا مردا اٿي. سبحان الله. هاڻي چويس مان مريدياڻي تنهنجي آهيان هاڻي اتي ته ورهين جا اٿاريئي او وارو ڪر مون کي هينئر جو هينئر منهنجا مرشد ڪهڙو ٻاهر ڪڍي ڏي. سبحان الله سبحان الله. سائين مفتي صاحب جي واتان ٻڌو ته اها ڳالهه شيخ سائين جن فرمايو ته بابا هتي دلبر دستگير کي جلال اچي ويو ائين اشارو ٿيو پوء هاڻي 72 ٻيڙا آهن يا 73 آهن پر نڪتا صحيح ايترا. مائي چپ ڪيون بيٺي آ دلبر دستگير کي ٻڌائين سائين ٻيڙو دلبر دستگير چئي ٿو اهي به ٿا نڪرن سائين مان ته پٽ جي لاء روئي روئي نابين ٿي وئي آهيان وارو ڪر مون کي نور به ڏي. سبحان الله سبحان الله. سائين جن فرمايو ته هٿن تي جو ائين اکين تي هٿ گهمايائينس ته نور وري اڳي کان اڳرو ٿي ويو. سبحان الله سبحان الله. هاڻي 73 واڙو او اهو ئي گهوٽ اها ئي ڪنوار ادا دهلن جا دڌڪا ٿي ويا. هي دستگير. ته به دهلاري نه مڙيا. ان دهلارن جي ڪري ته ٻيڙو ٻڏو. بيشڪ. ته به نه مڙيا. هل هاڻي اڳتي ٿي نچندي ٿي وڃي، پر ڳالهيون دستگير سان ڪهڙيون ڪيون. اچو ته مصري ۾. هي لائون لهي پٽ پرڻجي موٽيو، لهرن جهڙو تنهن ساڻ جوٽيو. لهي پٽ پرڻجي موٽيو، لهرن جهڙو تنهن ساڻ جوٽيو. درياء جي درمياني دستگير ڪري. نعري تڪبير، نعري رسالت، يا رسول الله، نعري تحقيق، حق چاريا، نعري حيدري، علماء اهل سنت. سائين مون مان رکا ٿي اوستا ها حاضر حاضر. بمسراهن دلبر دستگير جي اڃا ٻڍڙي چئي ٿي، هي کوٽ ڪنوار جو پل مون ڇوڙيو، موج درياء جي منهنجو ٻيڙو ٻوڙيو. هي ها اٿم پريشاني دستگير جاني، هر مهرباني پڪاري ٿي ٻانهي الله اڄ دستگير جاني ڪري مهرباني پڪاري ٿي ٻانهي. تار مان ٻيڙو سکو ۾ تاري، هو ساڳي آري ساڳي پا هي تار مان ٻيڙو سکو ڏني تاري، ساڳي آري ساڳي پاري. دسي ديگ برياني دستگير. آخري هي نالا مون کي نه ٿو سڄو ٿي ٽائيم جي تقاضا رکڻي آ. هاڻي اچو ته دلبر دست حاضر ٻڌ آخري منقبت. ٺيڪ آ، ائين ته سائين منهنجو 72 ڪرامتون پيش ٿيل آهن. سبحان الله. توهان نيٽ کولي ڏسو جا منهنجي I D تي وڪيل احمد ڪنور توهان لکندو، ڇو جيڪو پيرن جو پير هجي. سبحان الله. دلبر ڀيڄ دستگي نارو ڪونه آهي. هي دستگي. هنن جو به ڏوهه ڪونهي، سچل تي کان بک به لڳي ٿي الائي ڇا. سائين مذاق ڪيا نه چڙي ته ڪونه، پر گهوٽ کي چوڻ جي ننگر ٿي ويو آ جام آ ننگر. سبحان الله. لگارن جو ننگر ته ڀلو آ، جڏهن اسان به ڪنڊياري کان پنڌ ڪري ايندا آهيون، ننگر جي ڪري ته ايندا آهيون. سبحان الله چئو. سبحان الله. کٽ واري ٻڌائين جا جيڪو ٻيڙو ٻڏيو ٻڍڙيءَ جو دستگير ڪڍيو اهو ٻڌائي. ائين ته کوڙ ساري ڪرامت نه ٻئي نه ٽائيم ڪونهي ڪو ها ٻيڙي وارو او دستگير جاني ڪري مهرباني. اڙي جيڪر تون به چورائيندي خدا جو قسم آ دستگير ٻيڙو تاري ڇڏيندي. سبحان الله، سبحان الله. او دستگير جاني ڪري مهرباني پڪاري ٿي ٻانهي الله. او دستگير جاني ڪري مهرباني پڪاري ٿي ٻانهي. ٻاهر ٿي وارو ملن جا وير، پهچل ڪارن ۾ پيرن جا او پير. ٻاهر ور ملن جا وير، پچ فلڪ ۾ پيرن جا او پير. چل تو جنا بيجلاني او دستگير جاني ڪري مهرباني پڪاري ٿي ٻانهي الله. او دستگير جاني ڪري مهرباني پڪاري ٿي ٻانهي. اما امڙ ڇو ٿي روئين او منهنجا پيرن جا پير وو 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 وو. اما او اما ڇو ٿي روئين او منهنجا مرشد، او منهنجو پٽ به هتي ويو، ڪاٿي ويو؟ انهي ڪن ۾. او منهنجي ڪنوار به وئي، او سڄي ٻيڙي ٻڏي وئي. وارو ڪر مون کي ٻيڙو ٻاهر ڪڍي ڏي. سبحان الله، سبحان الله. دلبر دستگير چئي ٿو، ڪو نه وڻندو. مائي گهڻو ٽائيم ٿيو آ، غالباً 12 مهينا يا ڪجهه عرصو. امان ڪو نه ورندو. ٻڍڙي روئي ڏنو، دلبر دستگير او منهنجا پيرن جا پير. دلبر دستگير چپ ڪيو پيو ٻڍڙي ڏي. اما، او اما، ڇو ٿي روئي؟ سائين ڪيئن نه روئان، پٽ به هڪڙو. سائين چئي ٿو 12 مهينا ٿي ويا، واڳون کائي ويون، بلائون کائي ويون، نه ورندو. هاڻي ٻڍڙي چويس ٿي، او منهنجا مرشد ڳالهه، تون ننڍڙو هئين، مون ٻاهر اها ولايت اکين سان ڏٺم. تون راند کيڏندي کيڏندي ٻين ٻارن سان به راند پيو کيڏ، ديوار تي لانگ ورائي چيئي، هل منهنجا گهوڙا. سبحان الله، سبحان الله. هاء، تو چيو هل منهنجا گهوڙا. سائين ديوار گهوڙي وانگر لڪارن جي ڳوٺان ڏهرڪيء ڪاهي وئين، ڀت کي لانگ ورائي. سبحان الله، سبحان الله. بابي کي وڃي ٻارن ٻڌايو، عبدالقادر نانا ديوار ڪاهي ويو آ. بابو لڪڻ کڻي ٻاهر آيو، وري تون موٽي آيو آهين. اتي بيهي چوين ٿو، بابي کي لڪڻ ڏٺي، تون مقام ۾ ڀڳين. وري مقام ۾ چئي، او مقام وارا. سبحان الله. او مقام وارا، اٿو ري اٿو، مون کي بابو ٿو ماري. سبحان الله، سبحان الله. مائي اهو سڀ لقاء تو ڏٺو؟ مان ته بي سمجهيس، مون کي ته خبر. سائين برابر ڀت به هلائي ڏٺم. مردا وري ائين چئي، اٿو مقام وارو. سالن جا مردا اٿي. سبحان الله. هاڻي چويس، مان مريدياڻي تنهنجي آهيان. هاڻي اتي ته ورهين جا اٿاريئي، او وارو ڪر مون کي هينئر جو هينئر منهنجا مرشد ڪهڙو ٻاهر ڪڍي ڏي. سبحان الله، سبحان الله. سائين مفتي صاحب جي واتان ٻڌو اها ڳالهه. شيخ سائين جن فرمايو ته بابا اتي دلبر دستگير کي جلال اچي ويو آهي، ائين اشارو ٿيو. پوء هاڻي 72 ٻيڙا آهن يا 73 آهن، پر نڪتا صحيح ايترا. مائي چپ ڪيون بيٺي آ. دلبر دستگير کي ٻڌائين، سائين ٻيڙو. دلبر دستگير چئي ٿو، اهي به ٿا نڪرن ئي. سائين مان ته پٽ جي لاء روئي روئي نابين ٿي وئي آهيان، وارو ڪر مون کي نور به ڏي. سبحان الله، سبحان الله. سائين جن فرمايو ته هٿن تي جو ائين اکين تي هٿ گهمايائينس ته نور وري اڳي کان اڳرو ٿي ويو. سبحان الله، سبحان الله. هاڻي 73 وارو او اهو ئي گهوٽ، اها ئي ڪنوار ادا، دهلن جا دڌڪا ٿي ويا. هي دستگير. ته به دهلاري نه مڙيا. ان دهلارن جي ڪري ته ٻيڙو ٻڏو. ته به نه مڙيا. هل هاڻي اڳتي ٿي نچندي ٿي وڃي، پر ڳالهيون دستگير سان ڪهڙيون ڪيائين؟ اچو ته مصري ۾ هي لائون لهي پٽ پرڻجي موٽيو، لهرن جهڙو تنهن ساڻ جوٽيو. لائون لهي پٽ پرڻجي موٽيو، لهرن جهڙو تنهن ساڻ جوٽيو. درياء جي درمياني دستگير. ڪري. نعري تڪبير، نعري رسالت، يا رسول الله، نعري تحقيق، حق چاريا، نعري حيدري، علماء اهل سنت. سائين مون مان رکا ٿي اوستا ها حاضر. ٻه مصرع آهن دلبر دستگير جي. اڃا ٻڍڙي چئي ٿي، هي گهوٽ ڪنوار جو پل مون نه ڇوڙيو، موج درياهه جي منهنجو ٻيڙو ٻوڙيو. اها اک ۾ پريشاني دستگير ڪري مهرباني، پڪاري ٿي ٻانهي الله اڄ دستگير. جاني ڪري مهرباني، پڪاري ٿي ٻانهي. تار مان ٻيڙو سکوٽي ۾ تاري، هو ساڳي ئي آري، ساڳي ئي. آخري هي نالا مون کي نه ٿو.